نظمت مصالح أمن ولاية الجزائر متمثلة في المصلحة الولائية للأمن العمومي خرجة ميدانية لبعض المؤسسات التربوية التابعة لإقليم أمن ولاية دار البيضاء ما يخص التوقف والوقوف الممنوعين أمام هذه المؤسسات التربوية. المديرية العامة للأمن الوطني إلى تنظيم حملة توعوية تحسيسية حول الوقوف والتوقف الممنوع أمام المؤسسات التربوية، والهدف تاعها هو دائما حماية فئة المتمدرسين من حوادث المرور. نلاحظوا في الأيام الأخيرة ولاو يستاسيونيو قدام طريق، وهذا danger كبير على الأطفال الصغار و les élèves هذوما صغار. الإنسان يخاف parce que الناس تمشي، surtout كاين هكذا الموطوات، كاين سيارات يجوزوا برك، وحنا يحقروا درك الكبير، راك تشوفي دوك الصغار حنا نخافوا فيهم، المجتمع اللي عايشين فيه خايفين عليه على اولادنا. الكبير اللي يلعبوه هما المعلمين باش يوروا للاولاد هادو كيفاش يقطعوا الطريق. الاولياء يلعبوا ثاني دور.